فضيلت بيگم هوئي. جيء جيء. هي اڌ ڪلو چانورن جو اٽو توهان چيو مان ڪلو وٺي آيو آهيان. چڱو ڪئي چڱو ڪئي صفا منهن ئي اهڙو ٿي ويو هو واڳونء جهڙو. ها نه. ها سردين تي نه ڪريم نه ڪو سرمو نه ڪو مساڳ نه ڪا ميندي شابس ٿي لک شابس ڳالهه ئي ناهي بس تون مون کي بس ميسيج ڪندي ڪر. پاڻ کي ڇا ٿو وڻي ڳاڙهڙو لڳو پيو آن. مان به بس اها ڪريم هڻان ٿو هڪڙي علي گل ٻڌائي آ ها اها هڻان ٿو مڙئي صحيح ٿي ويو آ. اها ڪريم مان کي به وٺي ڏي کي صحيح آ ڪلو آڻي ڏني بس ڇٽس سڄو سيزن هڻندي رهندس. چانورن جو اٽو منهن کي هڻندينء؟ منهن کي هڻندم نه چانورن جو مان ته وٺي آوان پوء جاتي به هڻو. ها هي گلاب ۾ ملائي پاڻيء ۾ ۽ هڻڻو آ. اڇا. ها. ڇا آهي؟ سائين السلام عليڪم. نه اسان توهان جي در تي اچي ڪري توهان جي زائفن سان ئي ڳالهايون ٿا اچي ڪري تون ايڏو ڪو ڀڳو آيو آهين تون. نه سائين اهو مان جيڪو آهي سو توهان کي ته خبر آهي توهان جي گهر جي پٺ منهنجي گهر جي پٺ مليل آهي. ان پٺ کي تون باهه ڏي پٺ کي تون بابا سمجهه سڙي وئي آهي پٺ سمجهي پٺ کي باهه لڳي وئي. ڇو پٺ سڙندي ڇتو ٿيو هي ڇا وٺي آيو آهين؟ سائين اهو چانورن جو اٽو فضيلت بيگم چيو ته وٺي آ. چانورن جو اٽو هي وٺي آيو آهين اڌ ڪلو کڻ پنهنجو هل. ڪلو آ سائين. ڇا جي ڪا ڪلو وٺي آيو آهين؟ مان منهن کي هڻندس. ڪلو هڪڙو خودن کائي ويندو منهن کي هڻندي. منهن کي هڻندس نه خودن کائيندو ها. آڱوٺ ٿي خودن کي ڄائين بس خودن آ ڀلو ڪبائيندڙ. خدا جي منهن کي هڻندي سائين سهڻي ٿي پوندي. سهڻي ٿي کائڻ لاء ماڻهو کي پيٽ اٽو ڪونهي ڪو تون منهن کي هڻندي. ايڏي ڪر. ڇا جي لاء ڄائين کائڻ جي لاء وٺي آيو سڄي سياري ۾ ڪو ڪلي اٽي جو چانور جو اهو اڌ اڌ ڪلو آڻيو ته خود ئي کائيندو وڃي اڌ بک تي اڌ ڍؤ ائين ٿي زندگي گذاريائين. ڳري وئي آ صفا ڳري وئي آ. والا تان جو قلندر پٽ پرائي ماڻهو ڪو گهرائي ڪو ٻوريون ماڻهو گهرائي ڪي اڌ ڪلو گهرائي هڪڙي ماڻهو جو ٿورو به ٿئي اسان تي بابا کڻي وڃ پنهنجو. ڇا جو پرايو آ. مان وٺي ايندم نه پاڻ. پنهنجو آ. پنهنجو چاچي جو پٽ آ. تون وٺي ايندوئين. تون ايڏو ڪمائيندڙ آهين. کڻ بابا هل بابا. اڌ ڪلو چيو هي مان پوء به ڪلو وٺي آيو. ڪلو وٺي آيو آ. ٻوري مان سائين ڪاڏهون وٺي آيو مان اڪبر سانگهڙو ته ناهيان جو توهان کي ڪٽا ڏئي ڇڏيان. بابا تون هاڻي. اڪبر به بيهجي ويو هاڻي بيهجي ويو اڪبر به ها هل هاڻي هل ته لهين هي ڪوٽڙو ڪيڏو ڪيڏو ڪوٽ پائي جي جڏهن تڏهن رهي بيستي ڪري اچ چانهه ڍڪ پياري هلي آ. ڇا هي گهر هن جو آ ڇا تون ري تون اسان کي ڇا سمجهيو آ. سائين اهو. تون نه هڻندو مانء وٺي ڪري تون. پاڙيسرين جا ڪجهه حق هوندا آهن. پاڙيسرين جا حق هوندا آهن تون هل بابا. ڪهڙو ته ظالم آ بي حياء آ. هل هل اچ هل هل اچ هل. ها هل هل هل. هيڏي ڪاڏي ٿو وڃين ري تون. چئه وڃو اچو. هيڏي هڪ منٽ. انڌو ٿي ويو آ ڇا. پاڙيسرين جا ڪجهه حق هوندا آهن. پاڙيسرين جا حق هوندا آهن تون اهڙو معتبر آ تون. توکي ڇا تون. ماکي ڇا چانهه ڍڪ پياري سي. هل گهر بابا هل هل. هيڏي تون تون ڪاڏي. بتال ته ٿي ويو آ ڄٽ بتال ته ٿي ويو آ. مان نه ويندس چوانء ٿي تون سدائين مهمانن جي بيعزتي ڪندو آ. سائين عورتن تي ظلم سٺو ناهي. تون معتبر عورتن تي تو جهڙا ماڻهو هوندا نه ڀئي عورتون مارائيندا آهن ٻين جون. اڃا مون کان پڇي پئي ڪريم ڪهڙي ٿو هڻي مون کي ئي ٻڌاء. ڪريم ڪهڙي ٿو تون معتبر هل بابا نڪر. نه ٻڌائيس اهي بيستا ٿي وڃان. سائين توهان به عورتن جي حقن جو خيال ته ڪيو نه ڪجهه. حق هر شيء ڏيون ٿا بابا. سائين ڪاٿي هو چئي ٿي اٽو کائڻ لاء ڪونهي خودن کائي ٿو وڃي. هاڻي اٽو کائڻ لاء گهرائي منهنجي لاء گهرائي ته تون يار هل تون بس. سائين اهو سهڻي ٿيندي ته توهان جي ڪم ايندي نه. اسان جي هاڻي ڪهڙي ڪم جي آ با تون ڇڏ جان ڇڏ اسان جي توکان اهو ملي ويندو ڪلو. ڪهڙا ماڻهو آهيو. ڪهڙا ما تون هل بابا. ها بيهان نه تڏهن ڇا ڪيان. اسان جي هن ڪم جي ناهي. اڇا منهنجي ڪهڙي هاڻي ڪهڙي ڪم جي آ منهنجي.